زہل اتنا کافی، کوئی لمبی مجلس نہیں، گھر وطن بانی ہیں، میں ایک دہ ایک جملہ بسم اللہ مل کے ایک سلوات پڑھو پاک نجات پہ. استقبال کی دوے اتنا میں اور پڑھ لیں. پچھانی چومی سادے باکر بچڑا جا
سیادہ دے بابا کہن دیا رات یا پیشی آئی ہون دیا سیادہ دے فات سالے دی کوئن بے وارسا کجھے رے ٹائم سجایا ونے ونے ڈھپ ہون دے آخری ستا کوئی لمبی سنے دا پہنچا کوشش کی تھی اس باب صابر حسین دے جملے آدھے آئین کوشش تک کی تھی اس جو کڑی تے کڑی نہ لگے کڑی تے کڑی لگیے ایری نکھی آواز آئی ہو جاگیے جڑی حسین ودی بچے دی آئی آدھے سجا دے جے میرے رات دے کن میں سیادہ دے پھپی اممہ حاکم دے دربار میں نا بی بی آدھے کوئی دربار گیا ہوں اے تیرے نال لگیا ہوں بی بی آجے میں کو پردہ دار جگاون لے میں تیرے نال جل دیا بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام سیادہ دے پھپی اماؤں ظالم مرد قاتل نہیں میں ہنے وینا تے ہنے والا نا دربار چائے چھائی ممبر چھڑے دا پیا آدھے کمینہ کیوں سجایا کمینہ در سجا دے درسا زندان اچھ کون رون دیئے سیادہ دے کوئی ہیک رون دیئے جندہ 18 سال دہا ہوئی رون دیئے جندہ 13 سال دہا جیندہ تلاشتے گھوڑے بھاج گئے ہوئی رون سیادہ دے ہوئی رون دیئے جندہ بولی نہ بلیندہ ہکے دیئے ترائے زفا کٹھائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تے